بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ ءُ ہر کجا ات وش ءُ وشدل ءُ وژنام بات ئے ءُ مجتی دراہ ءُ سلامت بات ئے۔ دائما شات ءُ گل ءُ گنگلاں بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مہ گندات ئے۔ گل ءُ شادہانی جمبر شمئے سرا ساہیل ءُ ساچان بات انت۔ آمین ثم آمین۔ مروچی شوال المکرم ءِ 30 تاریخ 1445 ہجری انت ءُ مروچی مئی ءِ ماہ ءِ 9 تاریخ 2024 ءِ سال، روچ مروچی پنچ شنبے ئیگ انت۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت ءُ ہڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءُ گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنانی ذمہ واری مروچی یک رندے پدا مئے دوست ءُ دوزواہیں انجینئرنگ ٹیم ءِ انچارج خالد سہیل بلوچ۔ مروچی گوں من نگران انجینئر نصرت اللہ انت ءُ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ کائیں دیوان ءِ وڑ پیمانی، بلکنا دیوان ءِ کہ مرچی بندات کہ بنتیں، بلکنا بنداتی رنگ ءُ دروشم ءَ آ دیوان ءِ وڑ ءُ ڈول چو اے رنگ ءَ انت کہ ما گوں شما گپ ءُ تران کنیں ءُ شما ہم گوں من جڑت کت کنے۔ مئے ٹیلیفون نمبراں کہ شما تچک ءَ تچک ءَ ہوار بوت کت کنے، ٹیلیفون نمبر 08524117779 ءِ سرا، 0852411779 ءِ سرا۔ ءُ دومی نمبر مئے موبائلی نمبر انت کہ موبائل ءِ وتی نبشتہ جاہ ءَ بروت، وتی نام جاگہ ءِ نام ءُ میسج باکس ءِ نبشتہ جاہ ءَ کہ شما شتے، میسج باکس ءَ کہ شما شتے، گڑا ہما بنگپ ءُ ہما سرحال ءُ ہما یا کہ دگہ گوہریں دانک شما راہی کنگ لوٹ ئے، گڑا المی ءَ شما راہی کت کن ئے۔ مڑدراں بزاں آ نمبر انت 03172446760 ءِ سرا۔ گڑا اے دوئیں نمبراں ذریعہ ءَ شما گوں من جڑت کت کن ئے ءُ مارا اے حال ہم دات کت کن ئے کہ ریڈیو ءِ توار شمئے کرا یا گوں شما چون انت، شر پیداک انت یا ہراب پیداک انت، اے حال ءَ ہم شما مارا دیئے ءُ نوں ما کائیں چندے دانکانی نیمگا۔ مڑدراں گوشنت کہ دل ءِ پروشگ اینچکیں کارے نہ انت ءُ دل ءِ تہا ودی بوہگ سک گران انت۔ دل ءِ پروشگ اینچکیں کارے نہ انت ءُ دل ءِ تہا ودی بوہگ سک گران انت۔ ءُ ہر کس کہ ترا تئی ہما عیب، ہر کس کہ ترا تئی عیب گوشت انت ءُ ہما تئی بہترینیں دوست انت، ہما تئی شرتریں سنگت انت ءُ ہما تئی شرتریں دوزواہ انت۔ پرچا کہ دوست ءُ دوزواہ، بلکنا دوست ءُ دوزواہ پدا دوست ءِ آدینک انت۔ پرچا کہ دوست، دوست ءِ آدینک انت، ہما دوزواہ تئی آدینک انت۔ مڑداراں، ما بچاریں کہ یک کسانکیں کسہ ہم کاریں۔ ءُ مردم یقیناً ہر رنگا آ سیر کنگ ءِ توکا ایں۔ آ وتی ارسا پر کنگ ءِ توکا ایں۔ ہر ہما چیز کہ آئی ءَ نہ دیتا، گڑا آ چیزے واہگدار بی، واہگ ءُ لوٹ آئی ءِ توکا ودی بیتیں۔ بالفرض آ یک ورگے یا کہ گژنگ بیتیں، گڑا آئی ءِ دل گوشی من جلدی جلدی بوراں۔ وردے کہ ورگ، ہردیں کہ ورگ وارت سیر کاں، گڑا ورگا چہ آئی ءِ دل پدا بلکنا روتیں، اے ساعتا و روتیں، کم تری۔ آ گوشی، زانکہ منا پدا نیکسٹ ٹائم ءَ یا دگہ رندے پدا منا ہمے ورگانی ضرورت بی، اے نہ کہ دور اش داں، بلے چونکہ عقل سلیم انسان ءِ توکا استیں۔ و ہمے دابا دگہ دنیاوی ہما آسراتی کہ استاں، او جی لک منت وار۔ دنیاوی آ دگہ آسراتی کہ استاں، او دنیاوی آ دگہ چیز کہ استاں، توار سک صاف انت قدیر جان، لک منت وار، مارا حال دیگے، آواز صافی ہے۔ بلے یک قصہ کاریں کہ چہ آروسا چہ پیسر، چہ سورا چہ پیسر مردم دائما ہمے واہگ داریں کہ من سور بکناں۔ گوشنت کہ یک مردے یک مزنیں زانتکاریں نیک مردے ءِ گورا شت و گوشتے، واجہ، وہدے چہ آروسا چہ پیسر من وتی ہما لوگیگ ءِ لوگا شتاں، وتی لوگ بانک ءِ من لوگا ہردیں کہ شتاں، ہبر بندی کت، گڑا آ وہدی من انچش مارت، گوشے کہ منی ہبر بندی یا منی ہبر جنی کہ ہما دنیا ءِ ہما شررنگتریں جنک ءَ گوں بوگ ءَ انت۔ و آ روچی منی چماں منی نام گپتیں ہما جنک دنیا ءِ شررنگتریں جنکے ات۔ و اللہ ءِ، بلکنا اللہ ءِ نیمگ ءَ اللہ ءَ ایشی ءَ را ہمے وڑا وشرنگ جوڑ کتگ کہ دگہ کس ءَ را چو جوڑ نہ کتگ۔ وہدے کہ من نکاح ءِ ہما کلوہ کہ دیم دات، بزاں نکاح من کت، من چارت، ناں، دنیا ءِ تہا دگہ ہم آئی ءِ ہمدرور ہستاں۔ وہدے کہ من گوں آئی ءَ نکاح کت، گڑا رندا من ہمے مارت کہ چہ منی جنین ءَ چہ شررنگ تریں جنین ہم ہست انت۔ وہدے کہ مئے آروس ءَ مدتے گوست، گڑا منی چماں دنیا ءِ درستیں جنین چہ منی جنین ءَ شرتر و شررنگتر انت۔ گڑا دانائیں نیک مرد ءَ گوشت، یک گپے ترا بگوشاں، اگن تو دنیا ءِ گوں درستیں جنیناں آروس بکن ئے، گڑا رندا ترا چہ جنین آدماں و دگانی سر ءِ ہما ودگ و چوکیں کچک دوستر بنت۔ و ہمے مرد ءَ پہ بہمانگی، پہ ہیرانگی جست کت کہ واجہ، تو چوش پرچا گوشت؟ تو چوش پرچا گوشگ ءَ ئے؟ گڑا دانائیں نیک مرد ءَ درائینت، ہمے واستا کہ اے ہبر تئی جنین ءِ نہ انت۔ ہبر اش انت کہ وہدے کہ انسان ءِ نپس، حرص و چم بے لگام بہ بنت و دل چہ اللہ ءِ ہما ترس ءَ ہورک و ہالیگ بہ بیتیں، گڑا آئی ءِ چماں بلکنا آئی ءِ قبر ءِ ہاک پر کت کننت و دگہ کسی کار نہ انت۔ من ترا یک انچیں عملے بگوشاں، چہ اے عمل ءِ کنگ ءَ چہ رند ہرچ روچ تئی جنین چہ تئی آدگہ روچ ءَ شررنگتر گندگ ءَ کیت ءُ ہمک روچ یک نوکیں رنگے ءَ گندگ بیت۔ گڑا مرد ءَ گوشت کہ ہئو واجہ، منا الم ہمے عمل ءَ بگوش گوں۔ گڑا دانائیں نیک مرد ءَ درائینت، تو بس یک کارے بکن۔ ہمک روچ، ہر روچ چہ لوگ ءَ چہ در کائے، وتی نگاہاں جہل بکن۔ وہدے کہ تو لوگ ءَ کہ واتر کن ئے، تو کہ ہما اولی روچ ءَ وتی جنین کہ دیستگ ات، ہما پیم و شررنگ و شررنگی ءَ آئی ءَ را گندے۔ نوں ادا چہ زانگ بی کہ انسان ءِ حرص، انسان ءِ لوٹ، انسان ءِ واہگ، انسان ءِ پکار دائم ءَ پہ ہر ہما چیز ءَ ہدوناک بی کہ آ چیز آئی ءَ نہ دیتا۔ او ہما گژن کہ ترا گیتیں، ہما گژن ءَ کہ ترا گپتا، تو گژنگ ئے، نوں تو لوٹ ئے کہ من جلدی ورگ بوراں۔ ہردیں کہ تو ورگ کہ وار تو سیر کن ئے، تو ورگ کہ ورے تو سیر کہ کن ئے، بلے نگاہانی خاصیں رنگ ءَ پردہ کنگ، او بلکنا اے آ پردہ ءَ چہ گہتریں وتی نگاہانی پردہ ءَ بکن۔ بلے ہستیں دور باریگ ءَ ما گندیں کہ مرچی سوشل میڈیا ءِ توکا یا ما گندیں کہ بازارانی تر و تاب ءَ ما زالبولان ہم گندیں، ما نوجوانان ہم گندیں کہ کجام رنگ و کجام ہنگ ءَ مئے دیما کاہنت۔ و سہبی سوشل میڈیا ءِ توکا من چارگا ہاں کہ مئے بلوچ زال انت، کسانیں زہگ انت و اے ویڈیو ہڈ کنگا ہاں، من زاناں ٹک ٹاک ءَ ویڈیو ہڈ کننت و سوشل میڈیا ءَ یلو کناں۔ برے روگا ہاں یا راہ یا پشتش پریں، برے وتی سرگ ءَ چیر دیاں و باقی جسم ءَ وتی گدان درا کناں۔ نوں اے وڑا ہم گندگ باں۔ نوں اے عمل ءَ چہ من نزاناں بوگا انت چی، و تو گوشگا ئے چی و چی ثابت بوگا ئے۔ بہرحال، اے یک خرابیں ٹرینڈے و اے یک خرابیں یک ٹرینڈے تو گوشئے، اے یک حرکتے ہم تو گوشئے کہ ما ایشی ءَ را غیر اخلاقی یا غیر اسلامی یا غیر چاگردی یا غیر رسمی یک حرکتے گوشیں کہ اے ڈولیں حرکتاں چہ باید اشیں کہ ما برکیں۔ و دائما ما یک پیغامے دنیا ءَ را بدییں و دائما ما جہد ہمے بکنیں کہ ما مدد یا کمک ہر ہما مردمے گا بکنیں کہ آئی ءَ وتی وہدا مئے مدد و کمک کتا یا وتی وہدا نہ کتگی، بلے ما آئی مدد و کمکا بکنیں۔ و ہمے دابا دائما تعمیراتی سوچا گوں بندوک بہ بے و دائما شریں نگاہاں گوں بندوک بہ بے و دائما انچیں کار بکنے کہ چرا کارا چے تئی نام پہ بدی گرگ مہ بیتیں اور تئی نگاہ کہ تو پہریزت، وتی نگاہ را کہ تو قابو ء داشت، تو وتی نگاہ ء ہما چابک ء دستا کت و آئی ء را داشت کت، گڑا یقیناً تو سوبین بے، گڑا الما تئی جند ء چک ترا دوست بی، تئی جند ء لوگ ترا دوست بی، تئی جند ء ورگ ترا دوست بی، تئی جند ء ہر چیز بہ بان ترا آ دوست باں، پرچہ کہ تو وتی نگاہ ء ہما چابک ء را، مہار ء را دستا بکن۔ رویں یک پربندے ء نیمگا، مرچی ہمے بارہ ء گپ جنیں کہ نگاہ ء گرودار کنگ کجام رنگا المی انت، کجام رنگا اژدری انت کہ اسلام بھی گوشگا انت اور چاگردی ردا یا کہ ما بچاریں کہ ہر ردا اے چیز المی و ہژدری انت۔ گوشداریں پربندا، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ ریڈیو پاکستان تربت ء توار میڈیم ویو 584 کلو ہرٹز سرا ما گوں شما تران کنگا ایں۔ باریں چک کیارا پسند کنت و کمکے دلگوش بکنت۔ پت کتاب ء وانگ ء دلگوش انت۔ مات کنورجاہ ء کنوری ء ایران و رزانانی شودگ ء دزگٹ انت و چک پیشگاہ ء گوں لیبوکاں لیبا انت۔ گڑا لوگی ہما ٹیلیفون یا گوانکو توار کنت۔ مات دلمانگ انت کہ ایراناناں یلہ بکن و یلہ بدنت، دیم پہ ٹیلیفون ء نیمگا بروت انت۔ بلے پت چہ آئی ء چہ پیسر پاد کیت و ٹیلیفون ء چست کنت و کمے گپ و رپ ء چہ رند گوانکو ء ایر کنت و پدا کتاب ء وانگ ء لگت۔ پت لوگا نہ انت، کارا شتگ۔ مات کنوری ء ورگ انگرادگا انت۔ چکا پاد مر کتگ انت کہ اماں بیا گوں من لیب کن انت، بیا گوں من لیب کن۔ بلے مات بار بار ء گوشیت ئے کہ صبر کن، من ورگ انگرادگا ہاں، من ورگ انگراداں، ورگاں ہڈ کناں، گوں تو لیب کناں۔ اناگتا گوانکو توار کنت، مات کارا یلہ کنت، دیم پہ ٹیلیفون ء روتیں، دیم پہ گوانکو ء روتیں چست کنت و ہبرا لگیت۔ چیزے روچ بیت کہ چک ہمے نیمگا دلگوش کنت۔ ٹیلیفون کہ توار کنت، اے وتی کارا یلہ کننت و دیم پہ ٹیلیفون ء رونت و ٹیلیفون ء چست کننت و ہبر کننت۔ مرچی ہم گوانکو ء توار کت۔ آ ہمے نزیک ء نشتگ ات۔ گڑا دپترا وت سرا ہما بلکنا رنگ کنگ ء لگت۔ پہ آئی ء پسو ء دیگ ء پاد اتک کہ من گوانکو ء چست کناں، ٹیلیفون ء چست کناں۔ گڑا داں اینچکا مات اتک و بچکندے جتے و ٹیلیفون چہ آئی ء دست ء پچے گپت۔ نوں دیمترا بچارت کہ چے بیتیں یا گوشداریں کہ چے بیتیں۔ چک نشتگ گوں وتی ہما لیبواں یا گوں وتی لیبوکاں لیبا انت۔ مات گد استری دیگا انت۔ پت نرمیں کرشی ء سرا دراج کش انت و ہال تاکے وانگا انت۔ اناگتا چہ ڈنا بلکنا بانگوے بانگے توار کیت۔ گڑا چکا سر چست کت، چک سرا چست کنت، ڈنے نیمگا چاریت، پدا وتی ماتیگا و پدا پتے نیمگا چاریت کہ پہ دلگوشی سر پر نیست ات۔ چک پدا وتی لیبا گلائش بوت۔ یک روچے مات و پت نشتگ اتنت و چک مات ء کٹا انت و مات ہما فروٹاں، نیوگاناں ترنسگا انت و پت ء دیما ایر کنگا انت کہ اناگتا بانگوے بانگے توار کیت۔ چک دوئینانی نیمگا پدا چاریت کہ بلکیں چہ دوئینانی نیمگا یک دلگوش کرزیں حرکتے بہ بیت، بلے چشیں ہچ حرکت نہ بیت۔ چیزے روچاں چک بانگ و ہما گوانکو یا ٹیلیفون مات و پت ء نیمگا سک دلگوش کنت، گڑا مرچی پدا درست وتی وتی کاراں یلہ کن انت و چکا وتی ہما لیبوکاں گوں لیباں انت و لیباں دینت کہ لیب بلیکنت کہ اناگتا چو پیشی وڑا بانگوئے بانگے توار کے، بلے مرچی چک ہم بانگوئے بانگا را دلگوش کنگا انت و چارگا انت کہ بزاں اے چک چونیں حرکت بیت۔ گڑا مرچی یک روچے گڑا آ چیکاں کہ مرچی بانگے آواز، توار کہ آئی ء گوشاں نیاتکگ ات۔ گڑا چک گوں پہک و پلگاریں گڑا رب ء گوں ابرم ء پیداک بنت کہ اللہ ء نیمگا چے و اے مات و پت انت کہ آیاناں اے دین ء سکارین انت و اے دین ء راہ و راہبند ء سکارین انت۔ اگاں مات و پت بانگے توارا ہشک بکن انت، وتی کاراناں یلہ بدینت و دیم پہ نماز ء برونت، مصلح ء چست بکن انت، گڑا کسانیں چکانی زرد و سما و سسا آہانی توکا اے ہبر نندیتیں، آ زاننت کہ بانگا چی رند چی بیتیں و بانگا چی رند چی کنگ بیتیں۔ آ نشتگ ات و ہمے پیما کسانیں چک نماز و ایدگہ ہرچ کاراں چی و لوگ ء مسترینانی کار و عملاں چی آ در براں و آہانی کسانیں ذہن ء تہا نندنت و نقش بنت۔ نوں ما بچاراں کہ ما کجام حرکتانی توکا ایں اور ما گندگا ایں کہ ما وتی چکانی گما دائما یک پربندی نیمگا رویں، پدا کائیں گوش ما حال احوال کنیں۔ ریڈیو پاکستان تربت ء توار میڈیم ویو 584 کلو ہرٹز ء ہواریا ما یوٹیوب چینل قدیر واحد ہم گوش متران کنگ ء۔ مڑدراں، گرکا وتی ہما زہگ بلکنا ہما زہگاناں زندگی کنگ ء سبق داتنت و آئیا اولی سرا پس پیش داشت و گوشتنت کہ ایشانی گوشت سک وش انت۔ ایشانی گوشت باز وش انت۔ و پدا آئیا شپانکیں ہما لٹ پیش داشت و گوشتنت کہ ایشی ء لٹ سک دردناک انت و درد کنت۔ و پدا آئیا شپانک ء کچک پیش داشت و گوشتنت کہ اے کچک سک تیز تچیت و اے سک تیز تچنت و شمارا گپت و کشت ہم کننت۔ یک زہگے ء گوشت کہ منی مات، اے و مئے ہمرنگ و ہمدروشم انت۔ او اے و مئے ہمرنگ و ہمدروشم انت۔ گڑا مات ء گوشت، ہئو منی زہگ، بلے ہرچ وہدے کہ ما گندے گرگ و کشگ بوتگیں، گڑا مئے وتیگ ء مارا گپتگ و کشتگ۔ اے مئے ہمرنگ و ہمدروشم انت، بلے چم ء نہ انت۔ مڑدراں، یک ہڈی ء ہما پچکے کسابی ء چم ء ہما کوسا شتگ ات۔ پہ آئی ء دارو ء درمان کنگ ء، آئی ء دارو ء درمان ء چہ دارگ کنگ ء آ شت و ڈاکٹر ء گورا۔ گڑا ڈاکٹر ء چارت، آئی ء چم چارت و درمانے کت۔ گڑا کساب ء پہ آئی ء دست ء ہما، بلکنا آئی ء مز میش ء رانے برت گوں آئی ء را دات۔ گڑا زنڈیں وہدے ء ڈاکٹر ء کساب ء چم درمان کت کہ کساب ء پہ آئی ء رانے رانے گوشت آورت گوں دات۔ یک روچے ڈاکٹر اودا نیات و آئی ء ہما جاگہ ء آئی ء جہگیر نشتگ ات۔ گڑا کساب آئی ء ہما شوہاز ء کہ شت، گڑا آئی ء جہگیر بزاں کمپوڈر گوں آئی ء ہما چم ء ٹپ ء چارگ ء آئی ء چم ء ہڈ ء ہما پچکارا ہمیشیارا کشت۔ گڑا چمے دارو درمان کت و لباب کت۔ وہدے کہ ڈاکٹر واتر اتک و واتر کت و اتک، گڑا آئی ہما کستر پال بزاں آئی کمپوڈر پہ گل و شادے گوشگا لگت کہ کساب ء علاج من کتگ۔ گڑا ڈاکٹر برانز گپت و پنچے آئی سرا جتنت و گوشتے، کم بہتیں نابود، تو منی گوشت چہ منی دستا چہ برائینتگ۔ مڑداراں 08524117779 ء سرا شما گومان جوڑت کت کنے۔ او ما ہمے بنگپ و ہمے سرحال سرا کہ گپا اتیں کہ وتی نگاہ ء پہریزگ او اے یک جوانیں چیزے، اسلامی ہما ردا ہم او ما بچاراں کہ اگاں نگاہ کہ تو وتی پہریزے، گڑا ترا دنیا ءِ جلوہ ناکی گندگ ءَ کیتیں، ترا وتی آنی جلوہ گندگ ءَ کیتیں، گڑا تو وتارا زانئے او وتی کش و کرا ہم زانئے، گڑا آئی ءِ توکا وتی ہمینچو نگاہ را کہ تو وتی لگام ءَ کہ تو دیئے، گڑا یقیناً ہمینچو تو مہر و محکم بئے و ہمینچو تو، ترا دنیا ءِ رنگ، ترا دنیا ءِ جلوہ ناکی، ترا دنیا ءِ دروشم حقیقی رنگ و دروشما، حقیقی رنگ و مانا ءَ دیما کیت۔ مہرداراں، 0852411779 ءِ سرا شما گوما جوڑت کت کنے۔ عبدالرشید ڈنڈاری ءِ کلوہ اتکا۔ گوشگاں کہ آواز صافیں، قدیر جان آواز صافیں، لک منت وار۔ مئے دیما دگہ یک کلوہے اتکا، شمع مسکین ءَ گوشی، انو من وتی ہنکین ءَ نشتگاں، پرچا کہ بانا توار صاف نہ بیتیں۔ او منی اے جاگہ کہ من ننداں، بزاں ہنکین بورچی ءَ، یا کنوری ءَ، یا ہما جاگہ ءَ کاپر ءِ چیرا، یا ہما ٹوپ ءِ توکا، یا ہما باگ ءِ یک سارتیں ساہگے ءَ کہ تو نندوک بئے، ہمودا تو ریڈیو کہ گوشدار گڑا اودا سلہی آواز کیت ءُ تئی گوشاں کپیتیں۔ و مرچی ما چمانی نگاہ ءِ بارہ ءَ گپ جنیں کہ نگاہ ءِ پہریزگ، نگاہ ءِ دارگ، نگاہ ءِ لگام منی وتی دستا ایں۔ و اگاں من تو ایشی ءِ دارگ ءَ کامیاب بوتیں، گڑا یقین بزاں کہ گڑا من تو بلکنا حیا ءِ ہمراہی ءَ او سک باز نقصانات ءَ چہ رکت کت کنیں۔ اے وہدی بیگاہ ءِ ساہت 3 بج و 50 منٹ بوتگ انت۔ شمئے ٹیلیفون نیاہگا انت، شمئے ٹیلیفون سدگا انت، نزانی پرچا۔ بلے جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، جنید نور شاہی تمپی گوں ہمراہ نشتگ کہ منی گوہارک و وتی گوہارکانی ہمراہی ءَ مارا دلگوش ءَ۔ پیسرا منا بگوش کہ آواز چون ایں، سلہی ءَ صافی ءَ شمئے گوشانی ندر ایں؟ جی، جی، بالکل، الگن صاف ایں، باز وش انداز ءَ پیداک ایں۔ جی، جی، لک منت وار سرپدی دیگ ءَ۔ اے ساعت ءَ یقیناً شما وتی ہنکین ءَ نشتگی و مارا دلگوش ءَ، درہا و ہور توری ءَ نشتگی مارا دلگوش ءَ و شریں وڑے ءَ دلگوش ءَ۔ مرچی من نگاہانی پہریزگ ءِ گپا جنیں، انچو کہ ما قصہ آورتگ ات کہ ما دائما کہ وتی نگاہ را کہ بہ پہریزیں، اگاں نہ پہریزیں گڑا دنیا ءِ ہر جلوہ ناکی گڑا مئے چماں چہ منی ءَ چہ شرتریں۔ جی، لگے جان، بالکل راست گوشگا، مرچی باز وشی سوال کتا اور سوال تو لگے جان، ما بچاریں کہ اے سوال باز ہما سرپدی ایں سوال آں۔ جی۔ اے سوالاں توکا ما اگاں بچاراں و بزاناں گڑا مئے واسطہ فائدہ تو بیت۔ بالکل۔ جی لگے جان، بالکل راستی سوال لگے جان کہ جی۔ ہلو؟ جی، جی، آواز پیداکیں تئی، آواز شریں وڑے پیداکیں۔ جی، جی، لگے جان، بچار نگاہ، ہما چیزاں کہ نگاہ تو، مطلب ایش کہ ہما غلطیں چیزانی ہما نیمگا مرو، ہما نگاہ چست مکن، مچار، جی۔ ہما برائی بوگاں، ہما برائی وتی نگاہ سانبال۔ ہر چوکتا وتی نگاہ ہما چیز ءَ شانکو کہ ہر چیز ہما اسلام توکا اور جائز ایں۔ اور لگن بھی ما گپ، اے لگن بتلے لگن چی کہ ہما چاہیے تو ہما سوشل میڈیا توکا گپ جتگ کہ ایشی توکا ما گپ جنگ بوت کہ لگن بلوچ ءَ گوشتگ کہ جنک لج کن قیمتی لک ایں، بچک لج کن قیمتی کک۔ کک ایں۔ مطلب ایش کہ ہما مئے ہما توکے ہما حیا ہما چیز، ہما کم بگڑتا، ہما اندازہ نہ کہ وقتے بلوچ ءَ ما بچاراں لگن گوشتگ کہ ہرچ وقت ءَ سترے توکا اتکا، مئے وقت بلوچ آئی لوگ توکا مہمانے اتکا یا مردمے اتکا، ہما سترے گوما شتا وتی مہمانا وش آتک کتا۔ بلے۔ آ نشتا گوں وتی ہما سترے گوما نشتا گوں گپے جتا۔ مرچی باندا ما بچاریں کہ لگن یا آ دور شتا چٹ ختم۔ مرچی ما سوشل میڈیا توکا بقول تئی بچاریں کہ ہرچ وڑیں مارا چیز گندگ ءَ کیت انت۔ پرچا اے مئے بلوچی زہگ انت کہ لہتیں ما بچاریں سوشل میڈیا لگن کہ ما وت دیستگاں کہ ہماہاں گوشان بھی سرانی ہما سوشل میڈیا توکا لہاں۔ جی، جی۔ بعد ایش کہ ما بلوچ قوم یک عزت داریں قومے، وترا اے وڑ پردہ مکننت۔ ہاں، راست گوشے، بالکل۔ پرچہ کہ پردہ کنگ سکیں جوانیں چیزے۔ او اے گرانی و سنگینی ءِ ہما شونداری ءَ کن۔ اے گرانی و سنگینی ءَ را گیشینی کہ تو چنچو گران ئے، تو چنچو، تو ہمینچو گران بے، تو ہمینچو ڈولدار بے۔ تو ہمینچو سبک بے، تو ہمینچو بلکنا ترپل بے، گندگ بے، ظاہر بے، پدر بے۔ لک منتوار آہگے گوما ہمراہداری کنگے۔ بلے ما بگوشاں کہ منا یہ گپے جنگی ات، منی ذہنا در ات شوق کہ منا چے گپ گوں تو جنگی ات، بلے گپ انو ذہنا نہ ایں۔ جی۔ انو منی ذہنا نہ آگے، اگر کہ تو من پتہ۔ جی، جی، بالکل، لک منتوار۔ جی، سلامتی، سلامتی۔ لک منتوار شمئے کلانی، وتی گوہارانی، و خاصیں رنگ ءَ تئی، شما کل سلامت بات ئے دائما۔ انشاءاللہ کہ ما زندگ بیں، ضرور ما کائیں دیوان کنیں، گوں شما حال احوال کنیں، گوں شما ہوار بیں۔ لک منتوار۔ سلامت بات ئے۔ سلامت بات ئے۔ آہگے گوما جوڑگے جنید نور شاہی تمپی کہ بے صبری ءَ انتظار کناں، ودار کناں تو گوما ہمراہداری کناں۔ و ما بچاراں، چونکہ جنید نور شاہی تمپی گپ جنگا ہا کہ بچا باز وشیں گپے جتے، یک باز شریں بتلے ءَ کہ گوشتے کہ بچک کے لجگاں دوا، آئی بہا ککے، جنک کے لجگاں گڑا آئی بہا لکے۔ اے پیش زمانگ ءَ گوشتگ لک بلاہیں یک اماؤنٹ بوتا، بلے مرچی باندا لک نہ، کروڑ ہچ نہ ایں۔ بلے پدا ہم ما بگوشاں کہ جنک کے لجگاں گڑا بہائے اربے۔ آ اربی نہ، بلکنا بہائے اربی، یک ارب کلدارے، یا 10 اربیں، یا 100 اربیں۔ برل، آئی ءِ بہا یک بلاہیں قیمتے کہ آئی ءَ قیمت نیستیں، بلے بچک کے لجکاں گڑا آئی ءِ بہا ککے، کک بزاں یک کٹگے، یک مگسکے، یک انچیں چیزے کہ آئی ءِ بہا ہچ نیستیں۔ نوں ادا چہ زانگ بی کہ ما سوشل میڈیا ءِ توکا پیداگیں، ادا ما ٹک ٹاکاں وتی چیاناں دئیں، او ما گو کہ وتی ہما پشکو بلوچی دوچاناں پیش دارگ لوٹیں یا کہ کجام رنگ ءَ پیش دارگ لوٹیں۔ او پیش مئے بلوچاں گوشتا، ایشاں وتی گد گوشتی ما ششتگاں، ما گڑا وتی گداناں ڈک داتا و ڈک دیگ ءَ چہ رند پدا ما ایشاناں تاپ کتا، تاپا داتگاں ہما ساد و دیوال و ہما جاگہاں روچے سرا، گڑا آہانی سربرا دگہ چادر ما تاپا داتا، دانکہ مئے پشک آ ٹیما نہ بوتگاں، دیوال نہ بوتگاں، یلہ بوتگاں، مقصد ہر کس وتی چیاں، ہنکیناں نشتگاں، وتی دوار جاہاں نشتگاں، گڑا اے بلاہیں میتگ بوتگاں، بلاہیں بازار بوتگاں، پدا بلوچیت بوتا، دانکہ یک غیر